تک‌نوازان، برنامهٔ شمارهٔ ۴۰۱. در این برنامه هنرمندان همایون خرم، مجید نجاحی و جهانگیر ملک قسمت‌هایی را در دستگاه سه‌گاه می‌نوازند. پایان برنامهٔ شمارهٔ 401 تکنوازان.